نالتين ونن بسنن اسی میوزیکل پروگرام سے جوانو جوانو فنکارو مختلف منظور صاحب نا کرے ماسٹر منظور احمد نا دا کلبے امید علی مفتو ساڑی ایلو سنگتاک گڑاس گانا خلکو دا سپین فنکارس موجود ہے او تو نما تعارفی کنے سائنو ما پن حاجی الہیم بش عرف حاجی کمانڈو. اچھا حاجی الہیم بش عرف حاجی کمانڈو ٹھیک ہے. دا سنن اس کلامس بنفوس ارا زبانت سر براویس بنفو کنا باو براوی سے بلوچی براوی اردو پاوی ٹھیک ہے. اسی براوی کلامس دا سنن بنف ارا وقتانی دا فنکاری نا پڑتی بسونس سر کنا 15 سال مرک منظور احمد صاحب نے شاگرد منظور احمد نا دا علاقہ باز بھلو مہربانیوں کہ جوانو جوانو فنکار پیدا کرے نے بنگون باز ماشاءاللہ نے دوست بنیں گے ٹھی تو اس جوانو براوی کلام اسنا نے بنف پردائے مولا مل کرے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے پردائے مولا مل کرے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے. مثل مجنو خوارو رسوا سرے بازارو مثل مجنو خوارو رسوا سرے بازارو زیبا کنا چیوا برے لاڈی کنا چیوا برے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے پردائے مولا مر کرے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے. برک نبے وفا اس سے کرک دارو دوا داڑے برک نبے وفا اس سے کرک دارو دوا انتے کھنا اس سے درے کنا اس تے درے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے پردائے مولا مر کرے خنتے کھڑی کام پر کرے خنتے کھڑی کام پر کرے. مہربانی ذکر صاحب مہربانی. خنتا کنا